اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج بڑے عرصے بعد ولاگ بنانے ہیں، لیکن یہ بڑا افسوسناک ولاگ منگلا ڈیم نا۔ منگلا ڈیم ایک اور جوان کی زندگی نگل گیا۔ یعنی کہ ساڑے اس ایریے چ بڑبن نے مقام پر کوئی دو ترے بندے، بچے نہانے واسطے آئے تے نہانے نہانے ایک ڈبی گیا۔ تے اج جلیاں اتھے تکنے آں، تساں کی کھوہ دی حال دساں مزید۔ تے جناب نہانا نہیں چاہیے بچیاں کی۔ اس پچھلے سال بھی ماڑی ایک ویڈیو بڑی وائرل ہوئی سی ٹک ٹاک پر، بھئی اے سمجھایا سی بچیاں کی بھئی نہیں تساں نہ نہایا کرو کہ پانی بھی گندا ڈیم نا ہونا تے نہانے نا مقصد کونی، کیونکہ اوپرے بچے ہونے نا، او انہاں کی نیچا ڈونگا اتلا کونی پتہ لگنا تے بیچارے ڈبی جانے۔ سمجھ نہیں، ساڑے بچے اتھے مقامی پھر او نہیں پتہ ہونا یا او تھوڑے تارو ہونے، لیکن یہ بیچارے تارو کون سن۔ تے جناب او اللہ نے حوالے ہوئی گیا بچہ کسے نا۔ تے ہن جناب بڑی افسوسناک خبر ہے۔ تے میں آخنا جی گھر آلے کس طرح برداشت کرسن جلے پچھسن۔ ٹھیک ٹھاک بچہ، چھٹی ہے، ظاہر ہے جمعہ سی۔ عموماً جمعے آلے جیہڑے اچھنے بچے نہانے واسطے ڈیم پر، بڑی شوق ہونی نے، مچھیاں پونے نے، لیکن ڈبی جانے نے۔ افسوسناک خبر ہے جناب۔ تے آؤ پھر توڑ جساں، ہن فی الحال تے دور ہاں میں، لیکن یہ کوئی توڑ جلنے آں، کیا صورت حال ہے، کس طرح کی وجہ ہوسی، دیکھنے آں۔ آؤ پھر چلنے آں۔ تے انشاءاللہ چند منٹاں چ میں بھی پجی جاساں اتھے، تے مزید اتھے تساں کی صورت حال دساں۔ اے ویڈیو بنانا دل نہیں اچھنا، لیکن یہ کہ چلو ایک آگاہی ہے، شوق نہیں ہے، یہ ولاگ بنانا مناسب نہیں ہونا، لیکن ایک آگاہی ہے، آگاہی عوام اگے آگاہی پہنچانے آں کہ جناب اس طرح تساں اپنے بچیاں کی سمجھاؤ کہ ڈیم، کیونکہ میرپور شہرے وچ ڈیم چواں پاسے ڈیم ہے، تریاں پاسے تے کہہ سکنے ہو نا، کیونکہ اتھوں سکھیاں بن توں گھنی کے جیڑی کس تک، ڈڈیال، چکسواری، سارے علاقے ڈیم نال لگنے نے۔ تے بچے نہانے تے نہانے نہیں چاہینا، پانی ڈیم نا ویسے بھی گدلا جا ہونا، گندا۔ تے بڑا افسوس ہے جناب، تے آؤ پھر چلنے آں۔ اے جناب بندہ ڈبی گیا، اجے تلاش ہے بندے نی جاری۔ تے اجے فی الحال کونی لبھا، انشاءاللہ لبھی جاسی، ظاہر ہے غوطہ خور آئے وے۔ اے 1122 ٹیماں آئی ہیں ماشاءاللہ جی، بڑا افسوسناک واقعہ۔ اللہ معافی دے، یہ 1122 دیاں گڈیاں۔ تے یہ جگہ جی بڑبن خاص، بالکل بڑبن ہی والا گراں، للاریاں والی بڑبن، درزیاں والی، کشمیریاں والی، اس جگہ بالکل ڈبا ہے۔ لبھی جاسی، اے بس جتھے ہے نا، اتھے ہی ہوسی۔ تھلے نال کسی ہے نا، کسی لمکی گیا ہوسی، تھوڑا مزید پرے لا کے ہوسی، کیونکہ فوراً لاش تے بہنی نہیں، پتھر تے نہیں نا بہنی۔ پانی ہے پچھے۔ ہاں۔ جناب، اے بندہ جناب، جی بڑا افسوسناک واقعہ جی۔ اے جتھے ہے نا، یہ زیادہ ترے چار گٹھے اتھے ہوسی۔ تے کیڑے نال کیڑے سن مڑے، کسے شہر نے؟ کنجر۔ ہاں، وہ نہیں کیا شہر۔ یہ ادھر ہو۔ او بلو کپڑے والا کشتی کول بیٹھے ہیں۔ نہانے تے آئے چلیو، وی ٹھاکیا کہ کتنیاں ویڈیو بنائیاں نے اس طرح ڈیم پر۔ یہ پانی ہونا ہی گندا۔ شہر پانی تھوڑا ہونا۔ شہر نہ ہو اپنی، مطلب، ہوٹل پر ہو یا کسی جگہ کم کرنے اتھے۔ یہ پانی یہ گندا، ویسے ہی خارش لگی پینی ہے۔ وعلیکم السلام، کتھے ہیں؟ موت، موت لے گیا۔ ہاں، پچھلے سال بھی ستویں چ ہویا سی واقعہ۔ کوئی بیکری نہیں۔ بیکری والے سن۔ اے بیکری والے نے؟ ہاں، یہ بیکری۔ کیڑی بیکری نے؟ یہ کوئی پتہ نہیں ہے۔ اوہو۔ بڑا افسوسناک واقعہ جی۔ اللہ اکبر۔ لو جی جناب، لاش لبھی گئی ہے انہاں کی۔ اللہ، بڑی کوشش کے باوجود۔ بڑا افسوسناک واقعہ۔ افسوسناک واقعہ جی۔ جوان نی لاش مل گئی۔ پاس لے جاؤ یار۔ اوئے، اوئے ویڈیو نہ بناؤ، بند کرو اس کو۔ موبائل پر۔ لو جی، باڈی مل گئی ہے۔ عوام جناب انتظار کرنے سن پے، بڑا افسوسناک واقعہ۔ سارے جوان کٹھے ہوئے نے اتھے۔ انہاں نا ساتھی، تساں نا ساتھی سی؟ کتھے نا نکا ہے؟ جیڑا ڈبا؟ ہاں، دشہرا ہے نا، ادھر پنجاب نے ہوئے۔ بیکری پر۔ ٹھیک۔ اکبر۔ ہیلو۔ چلا، ادھر آ، میں جلدی آ، بیچ میں اتار یہ بیگ۔ بیگ اتار، بیگ اتار۔ بیگ اتار۔ بیچ میں آ۔ دو بندے لو جی۔ بس چھوڑ دے، چھوڑ دے، ٹھیک ہے، اچھا، پیچھے اتنا ٹائم نہیں ہے نا۔ اتارنے کی ضرورت نہیں ہے، بس وہ باڈی۔ باڈی مل گئی ہے جی۔ اوہو۔ افسوس معاملہ۔ بورڈ کو تو پکڑ کے رکھیں یار۔ بچہ جوان جی سی، اوہو ہو۔ اوہو ہو ہو ہو۔ اللہ اکبر، استغفر اللہ۔ یا اللہ معافی۔ اللہ اکبر، استغفر اللہ۔ یا اللہ معافی۔ لو جی، یہ منگلا ڈیم ساڑا بڑبن۔ تے بس بڑا افسوسناک واقعہ ہویا اج، جوان ڈبی گیا، باڈی لے گئے۔ لیکن یہ کہ میری طرفوں جناب پورے اہل علاقہ کی آگاہی ہے کہ ڈیم چ نہیں نہانا چاہینا، کیونکہ پانی بھی اتنا ستھرا نہیں ہے۔ تے اوپرے بندے جڑے نا مڑو مطلب اس جگہ نے واقف نہیں ہونے، انہیں پتہ نہیں ہونا تے بھائی گہرائی کیڑی جگہ، ترائی کیڑی جگہ۔ تے بس یہ عموماً واقعہ، پچھلے سال بھی واقعہ ہویا سی۔ تے تقریباً یہ کوئی ستویں چ تے ہن یہ چوتھے چ ہو گیا۔ تے یہ بس غلط کم ہے، یہ نہیں کرنا چاہینا جی۔ زندگی نا تو کوئی پتہ نہیں ہونا، لیکن یہ ہے کہ اللہ معافی دے۔ بڑا افسوسناک واقعہ جی۔ تے ویسے تے ویڈیوز میں ولاگ بنا، اس علاقے نے نظارے نا ولاگ ویو نا، لیکن اج افسوسناک خبر، اہل علاقہ آئے، بڑی تعداد لوگ اتھے کٹھے ہوئے سن۔ 1 1 2 2 ٹیماں آئیاں تے جناب نے تلاش کیتی 2 گھنٹے، باڈی لبھی گئی ہے جی۔ اج اتھے کرنے آں ختم اجا نا ولاگ۔ خدا حافظ۔